لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي، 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 تاڙي. سڀ کان پهريان سائين پهلوان ڪيپٽن پهلوان محمد حاڪم شيخ، نمبر ٻئي تي پهلوان محمد رفيق شيخ، نمبر ٽي پهلوان سلطان احمد رند، نمبر چار پهلوان صدام مري، نمبر پنج پهلوان مارشل بروهي، نمبر ڇهه پهلوان سالو ملڪ، پهلوان علي رضا قريشي ۽ آخر ۾ پهلوان الطاف حسين لکڻ. هڪڙي ڀرپور تاڙي هڻو هن ٽيم لا. لڳي تالي، لڳي تاڙي. اچن لاڙ وارا، اچن لاڙ وارا، اچن لاڙ وارا، اچن لاڙ وارا، اچن لاڙ وارا. واه واه، واه واه، واه واه، واه واه. ادا هڪڙي پهلوان جي استقبال لا تاڙي ٿئي. لڳي تاڙي، لڳي تاڙي. ڪوڏي ڪوڏي راند جو اڄ ٻيو ڏينهن آ، شاندار مقابلو آ، شاندار مقابلو آ، هلي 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 تاڙي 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 لڳي تاڙي لڳي تاڙي. پهلوان سڀ کان پهريان بابر خاصخيلي، نمبر ٻئي تي پهلوان پپو راڄپر، نمبر ٽي پهلوان ڪامران ڏاڏو ڪامران شيدي، نمبر چار پهلوان محمد عرفان چٽ، پهلوان مبارڪ مڱڻهار ۽ پهلوان سائين هي. هي به پهلوان آ، هي ظهير جٽ پهلوان، سائين وري وقاص، وقاص جٽ، آخر ۾ پهلوان جانب علي عمراڻي، لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي. راند جو بهترين مقابلو، اڄ راند جو ٻيو ڏينهن آ، ڪوڏي ڪوڏي راند جو ٻيو ڏينهن، راند جو هينئر مقابلو اوهان جي سامهون شروع ٿئي پيو. ڪوڏي ڪوڏي راند شان شوڪت سان. راند جو زبردست مقابلو. راند جو زبردست مقابلو. ڪوڏي ڪوڏي راند. عرفان. ڪبڊي راند. واه واه ٽاس کٽي آ سائين پهلوان حاڪم شيخ هڪڙي ڀلي تاڙي هڻو اتر وارن ٽاس کٽي آ هاڻي بسم الله سان راند شروع آ بسم الله سان راند شروع آ واه واه راند جو بهترين مقابلو راند هاڻي شروع ٿئي پئي ادا هلندا هلو هلندا هلو هلندا هلو. هلي هلي ادا هلو ادا هلو ادا هلو ادا هلو اڳتي پوئتي ٿيو اڳتي پوئتي ٿيو اڳتي پوئتي ٿيو راند سويري آ ته سويري پوري ٿيندي. ها ڪنهن کي دل ۾ اها ڳالهه نه رهي. سائين سڀني پهلوانن جا اسين وري به شڪر گذار آهيون جو ٽيم سان پهتا آهن مهرباني اوهان جي ۽ ڏسندڙ جيڪي به دوست ڪهي آيا آهن مختلف قومن راڄن سان تعلق رکندڙ شوقين دوست ذوق شوق ۾ راند ۾ تشريف فرما ٿيا آهن. ۽ ڪٻڊي راند، ڪوڏي ڪوڏي راند جا پهلوان پاڻ ۾ ميٽنگ ڪن پيا، صلاح مشورو. نسيم شر صاحب جي مهرباني ۽ نسيم سولنگي، وسيم سولنگي، نسيم شر ۽ وسيم احمد سولنگي ٻنهي جي مهرباني. هاڻي ادا اچي سائين ته ڪهڙا. سائي تي اچي پهلوان ڪهڙو آ. هلي هلي راند هلي راند هلي اچي ڪهڙو ڇاڏو ٿو هلي. پنج نعرا پنجتني هڪ نعرا حيدري. ٻنهي ٽيمن لاء هڪڙي ڀرپور تاڙي هڻو لڳي تاڙي لڳي تاڙي. وڄ فقير وڄ وڄ فقير وڄ. واه واه بسم الله سان راند ڪوڏي ڪوڏي راند جو زبردست مقابلو اوهان جي سامهون شروع ٿئي پيو. سڀ کان پهريون وڃڻ لاء تيار آ اتر ٽيم جو نوجوان پهلوان پهلوان سانو ملڪ. واه واه هلي ادا ايڏا هن پرين پاسي بيهڻو آ پهلوان دوستن کي منهنجي گذارش آهي ته پرين پاسي هن سائيڊ تي واه ڙي واه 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 واه. اڳتي پوئتي راند جو بهترين مقابلو راند جو بهترين مقابلو واه ري واه ري واه ملڪ جو مقابلو آ عرفان سان عرفان وٺي پيو جهيڙو وڏو آ چلي مقابلو آ وٺڻ جي پوري ڪوشش آ ڇڏايو ڀڄي پيو لڳي تاڙي لڳي تاڙي تاڙي لڳي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي واه ري واه واه ملڪ واه واه اتر واه هي گهوٽڪي سکر لاڙڪاڻو نوابشاهه طور. واه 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 قدر ڪيو پهلوان جو قدر ڪرڻو آ راند جو شاندار مقابلو نسيم احمد جي مهرباني وسيم احمد جي مهرباني. ادا راند هلايو هلي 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 هلي. راند جو بهترين مقابلو سائين. هن راند ۾. ثقافتي کاتو، راندين جو کاتو، راندين جو کاتو، راندين جو کاتو حڪومت سنڌ جي طرفان خصوصي هن راند ۾ تعاون آ. پهلوان وڃڻ لاء تيار آ. سائين پهلوان بهادر پهلوان، پهلوان جانب علي عمراڻي، جانب علي عمراڻي، محمد علي شاهاڻي صاحب راند ۾ تشريف فرما ٿي چڪا آهن. محمد علي شاهاڻي صاحب. بابا اڳتي پوئتي اڳتي پوئتي اڳتي پوئتي وقت نه وڃايو ٽائيم ڪونهي آ آ لکڻ آ الطاف آ رفيق آ مارشل آ حاڪم آ سلطان ڇا ٿيو ڇا ٿيو آهي ڇا آهي ڇا مقابلو آ سخت مقابلو آ آ راند ڪوڏي ڪوڏي آ رک رکاوت ڪونهي رک رکاوت ڪونهي. سنگت ڪونهي ملهائڻو ڏنڊا وايو ۽ ڪٻڊي راند جو بهترين مقابلو اوهان جي سامهون مٿي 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 آ آ شيخ آ شيخ آ شيخ آ لکڻ آ مٿي مٿي رستو ڏيو هليا وڃن هليا وڃن هليا وڃن راند جو بهترين مقابلو آ راند جو بهترين مقابلو آ ها وٺندو بروهي وٺندو بروهي پهلوان آ بروهي وڙهندو بروهي ويڙهو آ مقابلو وڏو آ چيلي مقابلو آ هٿ هنيو آ چيلي مقابلو اڳ جهليو آ بروهي مارشل بروهي هو بروهي مقابلو عمراڻي سان عمراڻي ڇڏايو پيو ڌڪ هنيو ڪئنچي ڄنگهه پهچي ويو تاڙي تي لڳي تاڙي لڳي تاڙي سائين ڪوڏي ڪوڏي راند نهايت شان شوڪت سان. شان ۽ شوڪت سان هيء راند اوهان جي سامهون آ. هاڻي وري اتر ٽيم جو نوجوان پهلوان ٻاهرين جو زبردستي پهلوان آ، پهلوان علي رضا قريشي جنهن کي فٽ بال جي نالي سان سڃاتو ويندو آهي. فٽ بال. اڳيان پنچ اندري جا نوجوان پهلوان ڪوڏي ڪوڏي راند جا نوجوان پهلوان واه واه اڳتي پوئتي شاندار مقابلو آ حيدرآباد جو شهر آ حيدرآباد شهر جي ميدان ۾ سرزمين حيدرآباد جي مقابلو وڏو پهرين راند آ هوڏانهن جٽ وٺي پيو ڇڏائي پيو قريشي مقابلو سخت ليڪن وٺي ويو جٽ هڪڙي ڀري تاڙي هڻو هي پهلوان محمد عرفان جٽ شاندار مقابلو جنهن ڏيکاريو راند جو سهڻو ۽ زبردست هي مقابلو اوهان جي سامهون آ. هلي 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 راند هلندي راند هلندي ها اڃا مقابلا ٻوڙ ٽوڙ جو مقابلو سڀاڻي فائنل آ اڃا وڌيڪ مزا ٿيندا سڀاڻي ڇو جو راند جو سڀاڻي فائنل مقابلو آ سڀاڻي آچر واري ڏينهن سڀاڻي ڇو جو دنيا ڏسي پئي هي راند ثقافتي راند آ. Mehran T V, Mehran T V وارن دوستن جو هي انتظام، هنن جي محنت ۽ مهراڻ ٽي وي وارن ڏينهن رات هڪ ڪري هن راند کي ٺاهيو آ. ڪوڏي ڪوڏي راند، ڪٻڊي راند. هوشياري هوشياري. واه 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 واه. اڳتي پوئتي اڳتي پوئتي اڳتي پوئتي اڳتي پوئتي. هٿ هڻو هٿ هڻو ۽ پهلوان آ تمام ڀلو پهلوان پهرين جوڙ جو بهترين بهترين پهلوان ۽ ٻاهرين جو پهلوان آ اڳيان چار پنچ پنج واٺا آهن پنج رانجو زبردست مقابلو کهڙو آ. جهيڙو آ هڪڙي ڀرپور تاڙي هڻو لڳي تاڙي لڳي تاڙي ڇو جو ٻيڙ ٿيو آ ٻيڙ ٿيو آ پوائنٽ آيو بابر خاصخيلي حق ۾ بابر خاصخيلي حق ۾ پوائنٽ آئي ڪوري ڪوري راند جو چيلنج مقابلو ۽ سامهون آ. پهلوان صدام مري صدام هوشياري هي مري هي هي مري هي سائين بهترين پهلوان نوجوان هڻ هي هي عرفان عرفان اڳ جهليو آ ڇڏائي پيو ڇڏائي پيو مقابلو سخت آ چيلي مقابلو اوهان جي سامهون آ ڪٻڊي راند آ ڪوڏي ڪوڏي راند ڪوڏي ڪوڏي راند چيلي مقابلو هڻ واڙي واه روڪي روڪي هڪڙي ڀري تاڙي هڻو لڳي تاڙي واه سهڻا واه واه ڪنڌار واه هي پهلوان صدام مري ڀلي رانديگر کان پوائنٽ حاصل ڪئي ڀلي رانديگر کان تاء حاصل ڪيو. مهراڻ ٽي وي وارن جو ساٿ. واه واه. واه واه محمد علي شاهاڻي صاحب راند ۾ ان جي مهرباني جنهن منهنجو قدر ڪيو آ مهرباني هوشياري سائين وقاص وقاص وڙي واه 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 ۽ هوڏانهن ۽ هادي مورائي صاحب راند ۾ تشريف فرما ٿيا آهن. هادي مورائي صاحب ان جي مهرباني. مٿي مٿي هي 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 وقاص هي وقاص سهڻا کنيو وڃ کنيو وڃ اڳتي پوئتي چيلنج مقابلو آ. پهرين راند آ، نمبرن جي راند آ، پوائنٽون نوٽ ٿين پيون. هن راند ۾ مختلف ضلعن سان واسطو تعلق رکندڙ پهلوان دوست راند ۾ شان شوڪت سان وڏي پيماني تي هڻ الله ڪهڙو آ لکڻ لکڻ جو مقابلو آ هيڏانهن وقاص آ وقاص چٽ وقاص چٽ چٽ جو مقابلو لکڻ سان ڇڏايو رڪ هڪڙي ڀري تاڙي هڻو لڳي تاڙي لڳي تاڙي واه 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 سائين ۽ مهراڻ ٽي وي جو سرواڻ مهراڻ ٽي وي جو سرواڻ سائين غلام نبي مورائي صاحب راند ۾ تشريف فرما ٿين پيا مهراڻ ٽي وي جو سرواڻ. فقير وڄ فقير وڄ فقير وڄ فقير وڄ فقير وڄ وڄ واه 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 سائين هاڻي مهراڻ ٽي وي جو سرواڻ سائين غلام نبي مورائي صاحب راند ۾ تشريف فرما ٿيا آهن هڪڙي ڀرپور تاڙي تي لڳي تاڙي لڳي تاڙي مهمان ۽ ان سان گڏ پنهنجا دوست گهڻي تعداد ۾ اڄ راند ۾ ڪافي دوست وقت ڪڍي قيمتي وقت مان ڪجهه گهڙيون راند ۾ جنھن وقف ڪيون آهن دوست راند ۾ تشريف فرما ٿيا آهن شاني شوڪت راند وڏي پيماني تي هيء راند ڪلهه کان اڄ ٻيو ڏينهن آ سڀاڻي راند جو فائنل آ راندين وارو کاتو حڪومت سنڌ انهيء طرفان راند ۾ تعاون آ. ڪٻڊي راند جو ڪوڏي ڪوڏي راند جو شاندار مقابلو اوهان جي سامهون راند ۾ چيف گيسٽ مهمان سائين مهراڻ ٽي وي جو سرواڻ هر دل عزيز دوست هي غريبن جو يار آ ۽ هن هميشه سنڌ جي مسئلن کي مٿي کنيو آ. سائين غلام نبي مورائي صاحب پنهنجي دوستن سان گڏ. سائين جيڪڏهن اجازت هجي ته راند هلايون مورائي صاحب مورائي صاحب کي هڪڙي ڀري تاڙيون لڳي تاڙي هلي هلي راند هلي راند هلي راند هلي واه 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 هاڻي وڃڻ لاء تيار آ اتر جو نوجوان پهلوان سنڌ جو ٽاپ جو پهلوان پهلوان سانو ملڪ ملڪ هي ملڪ آ هي ملڪ آ اڳيان شيدي آ. اڳيان راڄپر آ، اڳيان مڱڻهار آ، اڳيان جٽ آ، مقابلو سخت آ، راند پهرين آ، ڪوڏي ڪوڏي راند آ، حيدرآباد جي سرزمين آ، مقابلو آ. ڇا ٿيو ٻيڙ جو ڪار ناهي، ٻيڙ جو ڪار نه هلندو هاڻي. راند جو بهترين مقابلو ڇو جو وقت وڃائجي ٿو. ها وقت نه وڃايو، وقت قيمتي آ، وقت قيمتي آ، وقت جو قدر ڪيو، وقت جو قدر ڪيو. تمام قابل احترام دوست راند جي ميدان ۾ تشريف فرما ٿي چڪا آهن. هن راند ۾ پوري سنڌ مان چونڊيل نوجوان پهريون جوڙ جا هائي ڪلاس پهلوان، اتر جا، لاڙ جا، آر جا، پار جا پهلوان گڏ آهن انهي ميدان ۾. پهلوان وڃڻ لاء تيار آ. جانب علي عمراڻي. اڄ راند جو ٻيون ڏينهن آ، سڀاڻي ڪوڏي ڪوڏي راند جو فائنل مقابلو آ. فائنل مقابلو حيدرآباد جي سرزمين مهراڻ ٽي وي وارن جو تمام شاندار هي انتظام آ، تمام سهڻو انتظام. وڙهي وا اڳتي پوئتي اڳتي پوئتي اڳتي پوئتي هي لکڻ هڻ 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 وٺ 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 ڇڏا ڇڏا مقابلو آ عمراڻي ۽ لکڻ هي لکڻ لکڻ وٺي پيو عمراڻي ڇڏائي پيو مقابلو سخت آ ڪوڏي ڪوڏي راند ڪوڏي ڪوڏي راند روڪي نه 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 تاڙي تي تاڙي تي لڳي تاڙي لڳي تاڙي واه عمراڻي واه هي پهلوان هو جانب علي عمراڻي. جاني ولي عمراڻي جنهن سائين لکن جو داء ڪيو آ، ٽاپ تي وڙهيو آ. زبردست راند اوهان جي سامهون آ، ڪوڏي ڪوڏي راند وڏي پيماني تي هي راند شان شوڪت سان اوهان جي سامهون آ. دوستو راند سڀاڻي فائنل آ، اڄ راند کي ٻيو ڏينهن آ، راند ڪلهه کان شروع آ، هي ٽي ڏينهن راند آ، سڀاڻي ڪٻڊي راند آچر تي فائنل آ. ڪوڏي ڪوڏي راند، ڪوڏي ڪوڏي راند جو شاندار مقابلو آ. فٽ بال سائين علي رضا قريشي هي قريشي آ. هي شيدي ڏاڍي اڳ جهليو آ. ڏاڍو ڪامران شيدي مقابلو آ. چلي مقابلو ڌڪ هنيو آ. ڇڏائي پيو مقابلو سخت آ. نڪري پيو نڪري ويو تاڙي تي بابا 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 لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي واه ري واه واه فٽ بال واه واه علي رضا واه واه سهڻا واه واه سهڻا واه سائين مان احسان ڪلوڙ صاحب جو به مشڪور آهيان هن جي مهرباني آ هي راند شان شوڪت سان اوهان جي سامهون راند ۾ مورائي صاحب سان گڏ ان جا دوست ان جا عزيز ۽ مختلف طبقن سان تعلق رکندڙ مختلف شعبن سان تعلق رکندڙ دوست راند ۾ تشريف فرما آهن. هي پهلوان بابر خاصخيلي لاڙ هي ماتلي جو آ، هي ماتلي کان پاتو آ. هوشياري او شيخ مڙسي ڪر مڙسي ڪر هي هي لڳو آ شيخ لڳو آ رفيق شيخ رفيق شيخ جو مقابلو آ. وٺي پيو گلٿو وري ڇڏايو آ پوري ڪوشش آ گلٿو ۽ وري ڪئنچي ليڪن نڪري ويو هڪڙي ڀرپور تاڙي تي هڪڙي ڀرپور تاڙي تي واه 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 پهلوان واه هي پهلوان جنهن پوري سنڌ ۾ زبردست ميدان کنيا آهن هر جاء تي ڪاميابي ماڻي آ بابر خاصخيلي سنڌ جو رستم پهلوان آ سنڌ جو بهادر پهلوان آ زبردست پوائنٽ حاصل ڪئي آ. هاڻي وڃڻ لاء تيار آ سنڌ جو نوجوان پهلوان صدام حسين مري صدام حسين مري هي مري پهلوان هائي ڪلاس جو آ هائي ڪلاس پهلوان سائين وڏي پيماني راند آ گل محمد جي مهرباني گل محمد واه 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 هيٺ مٿي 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 مقابلو آ چيلي مقابلو آ. مهراڻ ٽي وي جو ميدان آ اهي هڻ هڻ بج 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 تاڙي تي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي شاندار مقابلو گوڏي راند جو بهترين مقابلو اوهان جي سامهون پهرين راند ۽ دوستو هن راند جو شوق آ هر ضلعي، شهر شهر، ڳوٺ ڳوٺ، تعلقي تعلقي ۾ واهڻ وستين تائين، ميلن تائين هي راند مقبول آ، مشهور آ ۽ خوبصورت شهر حيدرآباد جو اسان جو پيارو شهر ان جي سرزمين آ، راند وڏي پيماني تي آ. راند وڏي پيماني ڪٻڊي راند جو ڪوڏي ڪوڏي راند جو ٻيو ڏينهن آ. سلام آ مورائي صاحب کي جنهن هي تمام سهڻو پروگرام تمام سهڻي نموني سان سجايو آ ۽ سڀاڻي راند جو فائنل اٿو. پوري دنيا ڏسي پئي براهه راست هي راند ڏيکاري پئي وڃي پوري دنيا ۾ هي ثقافتي رانديون آهن اسان جون. تهذيبي بنيادي رانديون آهن، هزارو سال هنن جي عمر آ. بابا! هيٺ مٿي، هيٺ مٿي، اڳتي پوئتي، آ آرنت، آ بروهي، آ شيخ، شيخ مڙسي ڪر، شيخ مڙسي ڪر. اڳيان پهلوان آ، اڳيان به سائين وقاص پهلوان آ، وقاص احمد، وقاص احمد. او لکڻ، لکڻ مڙسي جهيڙو آ، چٽ لاڙ جو پهلوان آ، هي سنڌ جو آ، هي سنڌ جو جوان آ، هي سنڌ جو آ، مڙسي ڪيو سنڌ وارا، اتر وارا، اتر سنڌ وارا، مقابلو سخت آ، سڀاڻي راند جو فائنل مقابلو آ، ڪوڏي ڪوڏي راند. ها واه واه هڪڙي ڀرپور تاڙي تي هڪڙي ڀرپور تاڙي تي ريفري هتي فيصلو ٿي چڪو آ چڱن جي صلاح آهي وڏن جي سڌ آ جيڪو خالي موٽندو اهو ويهندو خالي موٽڻو نه آهي خالي موٽڻو نه آهي هڪڙي ڀرپور تاڙي هڻو لڳي تاڙي لڳي تاڙي خالي موٽڻو نه آهي. ۽ ٻي. وڃ نه ٿيندي، ڊبل وڃ نه ٿيندي. هي ڇو جو وقت جي ڳالهه آ، ٽائيم جي ڳالهه آ، ان لاء ڪو اٽڪل نه ڪري سگهي. ڪو اٽڪل نه ڪري سگهي. هي تمام سٺو فيصلو آ. ڀلي ڳالهه آ. راند ۾ سڌارا اچن پيا. نيون شيون اچن پيون. جيڪي جيڪي ڪجهه شيون سمجهه ۾ نٿيون اچن ٿيون انهن کي ڪڍيو وڃي ٿو. ڀلي ڳالهه آ. هي راند شان شوڪت سان آهي. راند جو شاندار مقابلو آ. واه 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 هڻ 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 واه ري واه واه ملڪ واه هي ملڪ آ سائين اتر ٽيم جو پهلوان آ هوڏانهن لڳو آ راڄپر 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 هي راڄپر آ هي راڄپر آ هي راڄپر راڄپر وٺي پيو ملڪ ڇڏائي پيو مقابلو وڏو آ ميدان حيدرآباد جو آ واه واه تاڙي تي لڳي تاڙي واه سهڻا واه واه ڪردار ائين ائين ميدان کي وڄايو. ائين چنبي، ڪئنچي ۽ ڳلٿا هڻو تان پيچ ڏيکاريو. پهلوان سائين پٽي تي آيو آ وري لاڙ جو نوجوان پهلوان جانب علي عمراڻي ۽ هي هائي ڪلا جو پهلوان آ، هائي ڪلا پهلوان ۽ ان جي پوائنٽ ان جي راند ڏسڻ جهڙي آ، دوستو عمراڻي جي راند ڏسو، عمراڻي پهلوان آ، عمراڻي عمراڻي آ، پر اڳيان به واٺا چارئي پنجئي ڀلا آهن، پنجئي واٺا ڀلا، پنجئي ويڙها رانديگر آهن، وڙهندا منهن ڏين پيا، عمراڻي عمراڻي آ، پر اڳيان لکڻ به لکڻ آ، بروهي به بروهي آ، هوشياري شيخ هوشياري، سائين مان ڪهڙي ڳالهه ڪيان. ڪوڏي ڪوڏي راند وڏي پيماني تي آ. واه واه هڻ وڄا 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 هڻ هي بروهي آهي هي بروهي بروهي وٺي پيو الله ڌڪايو آ ڇڏيائي پيو ليڪن ويٺي روڪي هڪڙو منٽ او او ڀائي روڪي روڪي ابا ابا ڪو جهيڙو ڪونهي هڪڙي ڀرپور تاڙي هڻو لڳي تاڙي هل ان کي راند چئبو آ هي بابا چور ۽ ڀاڳي جو جهيڙو آ چور ڀاڳي جو جهيڙو آ مقابلو سخت آ ڇڏڻو ڪونهي. سلام آ مورائي صاحب کي. سلام آ مورائي صاحب کي. راند جو شاندار مقابلو هاڻي وڃڻ لاء تيار آ سنڌ جو نوجوان پهلوان علي رضا علي رضا واه ري علي رضا واه احسان تون ٺاهه تون ٺاهه ڏي واه واه ٻئي پاسي هوشياري. او راڄپر آ شيدي هڻ هڻ ها ها نه ٻيهر جو ڪار ڪونهي ٻيهر جو ڪار ڪونهي ٻيهر ڪار ڪونهي ٻٽ ٿيو آ ها هلي اهو دفعا جو سمجهه نه آئي آ هنن کي سمجهه نه آئي آ. راند جو بهترين مقابلو اميرن جو فيصلو آ امير ميدان ۾ آفيسر ميدان ۾. چڱا، سهيٽا، نيڪ مرد ران جي ميدان ۾ تشريف فرما آهن. ران جي ميدان ۾. علي رضا قريشي ۽ راڄپر هي شيدي هي شيدي هي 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 مقابلو وڏو آ وڏو مقابلو آ وڏو مقابلو آ ڇڏائي پيو ڪئنچي وٺڻ جي پوري ڪوشش هري ڊنگ هڻ آئوٽ ٿي ويو آ هڪڙي ڀري تاڙي هڻو تاڙي هڻو ڏاڏي جي تامش ۾ هي علي رضا آئوٽ ويو آ آئوٽ ٿي ويو ڇو جو پٽي کان ٻاهريان ڦريو آ ٻاهريان ڦريو آ هي پوائنٽ آئي ڏاڏي ڪامران شيدي حق ۾ ۽ ڏاڏي لاء هڪڙي ڀرپور تاڙي ٿي وڃي ڀرپور تاڙي ٿي لڳي تاڙي راند جو زبردست مقابلو ۽ سامهون آهي. مهراڻ ٽي جو ميدان آ. مان اڄ راند جو ٻيو ڏينهن آ. سائين ڪوڏي ڪوڏي راند ڪوڏي ڪوڏي ايسوسيئيشن سنڌ جو صدر حاجي علي حسن شيخ ۽ جنرل سيڪريٽري محمد پناهه مهر صاحب راند ۾ تشريف فرما آهن. انهن جي مهرباني هنن جو به قرب. واه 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 واه. هلندي هلي هلندا هلو هلندا هلو راند هلندي رهي راند هلندي رهي تمام معتبر دوست هن راند ۾ معتبر دوست واه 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 ڪوڏي ڪوڏي راند جو هيء مقابلو اوهان جي سامهون ڪوڏي ڪوڏي راند جو شاندار مقابلو اڄ وچون ڏينهن آ سڀاڻي فائنل آ. هئي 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 ها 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 الله هڪڙي ڀرپور تاڙي ٿي وڃي خاصخيلي لا بابر خاصخيلي راند جو اڄ ٻيو ڏينهن آ سائين راندين وارو کاتو حڪومت سنڌ جي طرفان خصوصي تعاون آ. وڏو تعاون آ انهن ۽. مان نهايت شڪر گذار آهيان سائين حاجي علي حسن شيخ ۽ محمد پناهه مهر صاحب جو، انهن جي مهرباني، انهن جو قرب ۽ مهراڻ ٽي وي وارن جو ڪمال آ، دوست پري پري کان آيا آهن، ڪي گهوٽڪي کان، ڪي سکر کان، ڪي جيڪب آباد. واھ واھ آ وٺ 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 اي شيدي شيدي باڇا ام باڇا شيدي باڇا ام باڇا لڳي تاڙي لڳي آ آ آ آ آ واھ ڏاڏا واھ واھ ڪنڌار واھ واھ سنڌ جا نوجوان واھ لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. ان کي چئبو آ راند ان کي چئبو آ راند ان کي چئبو آ ڪوڏي ڪوڏي راند. واه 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 راند جو شاندار مقابلو. هلي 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 راند ۾ مختلف ضلعن سان تعلق رکندڙ نوجوان پهلوان سنڌ جا سنڌ سهڻي ڌرتي جا هي نوجوان پهلوان مد مقابل آهن. پهلوان وقاص چٽ. پهلوان وقاص چٽ اڳيان شيخ آ، اڳيان شيخ آ، اڳيان رند آ ۽ لکڻ هي هي لکڻ لکڻ لڳو لکڻ وٺي پيو ڌڪ هنيو آ وقاص ڇڏائي پيو ڪئنچي هنئي آ ڪئنچي هنئي ليڪن نڪري ويو نڪري ويو وقاص تاڙي تي تاڙي تي واه سهڻا واه واه سهڻا واه. واه واه جٽ واه واه جٽ واه لکڻ به وڙهيو آ پر زوري ڇڏايو وقاص ٽاپ تي وڙهيو وقاص ٽاپ تي وڙهيو وقاص اڇلي اڇلي ڪئنچون هنيون ته لکڻ هنيو ها پهلوان. ادا سائين تي ڪهڙا پٽي تي اچو هڪ ٻئي پويان پهچو نمبر تي اچو. مورائي شاهه ميدان ۾ پنهنجي دوستن عزيزن سان گڏ امين ويٺا آهن، سردار ويٺا آهن، نواب ويٺا آهن، راند ۾ صحافي دوست ويٺا آهن، راند ۾ ڊاڪٽر ويٺا آهن، هن راند ۾ امير ويٺا آهن، راند ۾ آفيسر ويٺا آهن، هوشياري هي ملڪ. سانو ملڪ، سانو ملڪ، هي راڄپر، هڻ، ٺوڪ، وٺ، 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 هيٺ مٿي، هيٺ مٿي، مقابلو سخت آ، چيلي مقابلو، واه واه، واه واه، هڻ، هڻ، ڀڄي ايندوئي، ڀڄي ايندوئي، ڀڄي ايندوئي، آ، هيٺ، الله، روڪي، هڪڙي ڀلي تاڙي هڻو، لڳي تاڙي، واه سانو واه، سائين ملڪ ٽاپ تي وڙهيو آ، ٽاپ تي وڙهيو ملڪ. ڪانٽا ڏنا ته ملڪ ڏنا، ڏنڊا وهايا ته ملڪ وهايا، راڄپر کي ويهاريو آ ملڪ، راڄپر کي ويهاريو ته ملڪ ويهاريو. هاڻي راند جو ٻيون ڏينهن آ، سڀاڻي ڪٻڊي جو فائنل مقابلو آ، ڪوڏي ڪوڏي راند جو سڀاڻي فائنل مقابلو. هاڻي وڃڻ لاء تيار آ، ڪوڏي ڪوڏي راند جو ٽاپ جو پهلوان، پهلوان جانب علي عمراڻي، جنهن تي. امير مهربان، ڊاڪٽر مهربان، صحافي مهربان آهن. هوشياري ميدان سائين مهراڻ ٽي وي وارن جو لڳل آ. وڏي ڳالهه آ. سلام آ مهراڻ ٽي وي وارن کي خصوصن مورائي صاحب کي سلام آ جنهن هيڏي محنت سان تمام زبردست پروگرام وڏي ڳالهه آ. وڏي ڳالهه آ آ آ عمراڻي آ لکڻ آ مارشل هي لکڻ لڳو آ لکڻ پوري ڪوشش ۾ آ لکڻ وٺڻ جي ڪوشش ۾ آ ڪوڏي ڪوڏي راند آ ڌڪ هنيو آ چنبي چنبي وري ڇڏايو وري ڌڪ وري ڇڏايو ڪئنچي ڪئنچي کان ڇڏايو هاڻي مقابلو وري ڪئنچي وري ڌڪ ڇڏايو پيو مقابلو سخت آ لڳي تاڙي لڳي تاڙي واه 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 عمراڻي واه. واه ڪنڌار واه. ٽاپ تي وڙهيو عمراڻي پهلوان آ عمراڻي راند ڏيکاري پيو عمراڻي وڙهي پيو عمراڻي پنهنجي ٽيم لاء زبردست داء ڪڍي پيو عمراڻي پهلوان Ali Raza Qureshi football football واه فٽبال واه. فٽبال ڪرسي ڪرسي هڻندي ته وڻندي هڻندي ته وڻندي وڙهي وا هي ڪاشف ڪاشي لڳو آ ڪاشف لڳو آ ڪاشف وٺي پيو ڇڏائي پيو تاڙي تي تاڙي ٿي. واڙي فٽ بال واه واه علي رضا واه ٽاپ تي ويو علي رضا علي رضا واه واه دعا ڪيو ڪا دل سان ادا سڀئي قدر ڪيو سڀئي قدر ڪيو ٽوٽل قدر ڪيو سڀئي قابل احترام دوست راند جي ميدان ۾ دعا ڪريو ڪا دل سان ته منهنجا ڪيچي ڪيچ ٿين. پهلوان وڃڻ لاء تيار آ بابر خاصخيلي خاصخيلي دعا ڪريو ڪا دل سان ته منهنجا ڪيچي ڪيچ ٿين. پارا توکا ڪانه ڏي منهنجي ٻين متارن جيڏيون چت جيئن جي سونپي سور سچل ويا. پهلوان بابر آ شيخ ڪرسي ڪري مڙي ڏيکاري جهيڙو آ اڙي ڪٿي گهوٽڪي آ لڳو رند اي رند اي رند واه رند واه واه رند واه واه رند واه هي پهلوان سلطان احمد رند سلطان احمد رند گهوٽڪي ٽاپ تي وڙهيو ٽاپ تي وڙهيو سائين ممتا جو ڀاء. راتين جهڙيون راتڙيون ڏينهن جهڙا ڏينهن. سائين پنهنجو وزن ڏسو بت کان مٿي وڙهيو آ. وزن وجود کان مٿي وڙهيو آ. هاء هاء سائين ميلا مچايا مهراڻ ٽي وي وارن. مورائي صاحب کي اسان جو ٻنهي هٿن سان سلام آ.